وسیب دی سیر کرویندا ہے۔ تاں ناظرین، ایں ٹائم میں سرائیکی وسیب دا بڑا خوبصورت شہر، خوبصورت لوگ اور یقیناً جیڑھے علاقے دے وچ، جیڑھے سائیڈ تے میں موجود ہاں، ایں علاقے دے وچ مہمان نوازی بڑی مشہور ہے۔ اور اگر اساں تھل دی ڳالھ کروں، اساں مطلب وسیب دی محبت دی ڳالھ کروں، تاں ساکوں اتھاں ہر جگہ توں ساکوں محبت نظر آندی۔ تاں ناظرین، ایں ٹائم میں موجود ہاں ضلع لیہ، حسینیہ چوک تے میں موجود ہاں۔ اڄ اساں تہاکوں آثار قدیمہ دے حوالے دے نال جیڑھی ضلع لیہ the history ہے، اوندے تے اساں گفتگو، وسیب جیڑھا ہے، تاں اے وی تاریخی حوالے دے نال کہیں توں گھٹ کائنی۔ تاں ناظرین، اڄ اساں تہاکوں کجھ ایسیاں چیزاں وی ݙکھیسوں جیڑھیاں تاریخی ہزاراں سال پراݨیاں چیزاں موجود ہن، مطلب اتھاں، اور انہاں چیزاں وی تہاکوں ݙکھیسوں اور انہاں لوکاں نال ڳالھ بات وی کریسوں۔ ضلع لیہ دی اگر ہسٹری the ڳالھ کیتی ونڄے تاں یقیناً موہنجو داڑو توں وی پہلے دا ہے۔ اے مطلب ایندی جیڑھی ہسٹری ہے، اڄ وی ضلع لیہ دے وچ او آثار قدیمہ دیاں چیزاں موجود ہن۔ یعنی اساں اگر ڳالھ کروں تاں بادشاہی دور دے سکے موجود ہن اتھاں۔ اتھاں مطلب آثار قدیمہ دیاں ٻہوں ساریاں چیزاں موجود ہن۔ تاں ناظرین، ایں ٹائم میں اے جیڑھا حسینیہ چوک دے اتے مین ساݙے سامݨے ڈاک خانہ، پوسٹ آفس ساݙے سامݨے کھڑا ہے۔ اور تساں ݙیکھ سڳدے ہو کہ میرا کیمرہ مین ݙکھاوے تاں اساں ضلع لیہ مین شہر دے موجود ہیں۔ تاں آؤ ڄلدے ہیں، او آثار قدیمہ والی جیڑھی ڈاکومنٹری ہے، آثار قدیمہ دی جیڑھیاں چیزاں ہن، تاں آؤ ناظرین، تہاکوں ڄل کے او چیزاں وی ݙکھینے اور تہاݙی ڳالھ بات وی کروینے۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ میں ایں ٹائم ضلع لیہ دے وچ موجود ہاں اور اڄ اساں تہاکوں ہسٹری تے کجھ ݙکھاوݨا چاہندے پئے ہیں۔ اڄ اساں ہسٹری تے ڳالھ کرݨا چاہندے پئے ہیں۔ اڄ اساں پاکستان دے وچ ٻہوں ساریاں ایسیاں قوماں ہن جنہاں دی بڑی ساری خدمات ہے، بڑے سارے مطلب پاکستان توں پہلے، پاکستان بݨݨ توں بعد بڑی ساری خدمات ݙتی۔ اور سرائیکی وسیب دی جݙݨ اساں ڳالھ کرینے تے سرائیکی وسیب دے وچ ہک ایسا قبیلہ، ہک ایسا خاندان، ہک ایسی فیملی، اگر اساں انہاں دا ذکر نہیں کریندے تاں سرائیکی وسیب دی جیڑھی ہسٹری ہے، او ساکوں ایویں ادھوری جی لڳدی ہے۔ تاں ناظرین، سرائیکی وسیب دے وچ ضلع لیہ دے وچ ہک ایسا قبیلہ، ہک ایسی فیملی جنہاں دی ہزاراں سال توں ہک ہسٹری موجود ہے، جنہاں دی ہزاراں سال توں قربانی موجود ہے، تاں او فیملی ہے سراہی فیملی۔ تاں ڈیرہ فقیراں تے ایں ٹائم میں موجود ہاں۔ اڄ اساں تہاکوں ہسٹری they اتے کجھ ݙکھاوݨا چاہندے پئے ہیں کہ سرائیکی قوم کتنی ک قدیم ہے، کتنی ک پراݨی ہے۔ اور ایویں اگر سرائیکی زبان دی ڳالھ کیتی ونڄے تاں ناظرین، سرائیکی زبان کوئی اڄ کل دی زبان نہیں، بلکہ ایندا ہزاراں سال پہلے توں ایں دھرتی تے سرائیکی زبان موجود ہے۔ تاں ناظرین، اساں ڳالھ کریسوں سراہی فیملی دے، انہاں دے قبیلے دے ہک نوجوان فرد میرے نال موجود ہن، انہاں دے بزرگاں دے حوالے دے نال ڳالھ کریسوں، انہاں دے بزرگاں دی خدمات دے حوالے دے نال ڳالھ کریسوں کہ آیا کیا ایں دھرتی دے نال جیڑھی تہاݙی جڑت ہے، کتنے عرصے توں ہے اور کیا کیا خدمات ہے، تاں ایندے حوالے دے نال اساں ڳالھ کریسوں۔ یقیناً تساں ساݙی ڈاکومنٹری توں بڑے لطف اندوز تھیندے پئے سو۔ ناظرین، میں گفتگو توں اڳی تے ودھاوݨ توں پہلے تمام دوستاں کوں گزارش کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز، جیویں ایندا نام وسیب دی آواز ہے، تاں انہیں کوشش کیتی ہے کہ اپݨے وسیب دیاں انہاں تمام چیزاں کوں اجاگر کرݨ دی کوشش کیتی ہے کہ جنہاں کوں ہر دور دے وچ دبایا ڳیا ہے۔ یعنی اگر ساݙی ہسٹری the ڳالھ کیتی ونڄے، ساݙے کلچر دی ڳالھ کیتی ونڄے، مطلب ساݙی ثقافت دی ڳالھ کیتی ونڄے، ساݙی ماں ٻولی دی ڳالھ کیتی ونڄے، تاں ساکوں اڄ تک مطلب ایویں ہک بیکورڈ علاقہ، بیکورڈ لوگ سمجھا ڳیا ہے۔ تاں ناظرین، سرائیکی ہسٹری، سرائیکی تاریخ دا جیڑھا ہک خوبصورت حوالہ ہے سراہی فیملی، تاں اڄ ڳالھ کرینے ہیں اوندے حوالے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملک میاں صاحب، بہت مہربانی، بہت شکریہ کہ تساں ساکوں لیہ آوݨ تے ویلکم کیتا جھوک ٹی وی دی تمام ٹیم دا، اور ساݙے واسطے تساں سر دا تاج ہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تاں ڳالھ کریسوں سراہی خاندان، سراہی قبیلے دی جیڑھی خدمات ہے یا ایں دھرتی دے نال جیڑھی جڑت ہے، تاں آیا کیا تہاݙے بزرگ کݙݨ کولوں آئے اور کیڑھے بزرگ ہن جیڑھے اتھاں آئے اور کیوں آئے؟ میں عرض کریندا ونڄاں کہ اے 16ویں صدی دا واقعہ ہے۔ میاں آدم شاہ سندھ توں جݙاں اتھاں کروڑ لالی سن کوں لیہ دے مقام تے ملدن، انہاں دی ہک تحریک ہئی میاں وال، جیڑھی کہ ویرانے آباد کریندی ہئی، لوگاں کوں مساوات محمدی دا درس ݙیندی ہئی، اور او انہاں دی جیڑھی آمدن ہوندی ہے برابر برابر تقسیم کریندے ہن۔ گویا کہ او مساوات محمدی دے اتے عمل پیرا ہوندے ہن۔ او لوگ انہاں نے تحریک کوں اتھاں ودھاوݨ واسطے اتھاں جݙاں آئے تاں انہاں نے اتھاں آ کے لعل عیسن سائیں نال ملاقات کیتی تاں انہاں کوں آکھیا نے کہ اساں ایں سرا دے علاقے، اے علاقہ سرا دا علاقہ، اچلا علاقہ اکھویندا ہا، تے جیڑھی میں زبان ٻولیندا ٻیٹھاں یا جیڑھی ساݙی مٹھڑی زبان ہے، ساݙی ماں ٻولی ہے، او اے سرے دی زبان ہے۔ تاں انہاں آکھیا کہ ایں ودھارے واسطے، ایں تحریک دے ودھارے واسطے ساکوں ایسی شخصیت نال یا ایسی شخصیت دی نشاندہی کیتی ونڄے جیندی ملݨ نال اساں ایں علاقے دے وچ تحریک کوں فروغ ݙیوں۔ تاں انہاں نے انہاں کوں آکھیا کہ جمالی بلوچاں شاہپور دے جیڑھا موجودہ سرگودھا ہے، اوندی ہک وستی ہے جمالی بلوچاں، انہاں دے ہک اتھاں مادرزاد فقیر ہے، جیندے پورا صحرا جیڑھا نا انہاں دا مرید ہے، اور انہاں دے وچ بیڑا خان اوندا ناں ہے۔ انہاں نال ملاقات کریسو، تہاکوں وی پوری دھرتی دے وچ تحریک دے پھلݨ پھلݨ دا ہک موقع ملسی۔ تاں او جیڑھلے اتھاں ڳیا تاں اوں ونڄ کے ݙٹھا کہ او جیڑھا بزرگ ہا، او ہر وقت انہاں دا ہک ورد ہا، علی علی کریندا ہا۔ تاں اوں پہلے آکھیا، یار، اے تاں اپݨے آپ کوں لیکھے علی کیتی ٻیٹھے۔ واہ واہ۔ اور جتھوں انہاں دی آدم شاہ دی منہ چوں جیڑھا نکلا ہویا، انہاں دے فالوور جیڑھے نال ہن، انہاں آکھیا، واقعی اے لیکھے علی ہے۔ تے اس توں بعد جیڑھا ملاقات کیتو نے تے انہاں کوں اپݨے تحریک دا مقصد ݙسو نے، تاں انہاں آکھیا، ٹھیک ہے۔ انہاں دے وچ دائرے کھولے ویندے ہن۔ دائرہ اوکوں آہدن سرائی تحریک دے وچ کہ جیندے وچ مسجد دی کار لوگ ٻاہروں جیڑھا نا اپݨے وضو کر کے آندن، زن و مرد برابر ٻہندن۔ اوندے وچ جیڑھی وی شادمانہ ݙتا ویندے یا جو وی نذر نیاز ݙتی ویندی، او برابر تقسیم تھیندی ہے۔ اور اوندے بعد او شادمانے دے بعد ہک ݙوجھے دا ہتھ چمدن، محبت دی ہک نشانی ہے، جیکوں چسی آکھیا ویندے۔ تاں او جیڑھے ویلے ملے تے اوندے نال تاریخ منکرہ دوست محمد کھوکھر دی تاریخ تحقیق دے مطابق 120 قوم صحرا دی، تھل دی، او حلقہ بگوش تحریک تھئی۔ اور انہاں دے ملݨ نال، کیونکہ او سارے سرائیکی زبان ٻولیندے ہن، جیڑھلے سندھ ڳئے تاں انہاں آکھیا کہ بھئی اے سارے سرائی آ ڳئن، سرے دے لوگ آ ڳئن۔ انہاں دی غالب اکثریت دی وجہ کنوں غلام رسول مہر نے تاریخ سندھ جلد ششم وچ لکھے کہ اوں تحریک دا آخری نام سرائی تحریک پیا۔ سرائی تحریک وچ او تمام قبائل ہن جیڑھے اتھوں ساݙے بزرگ دے نال ڳئے، جیندے وچ جھنجن ہن، جیندے وچ پتافی ہن، جیندے وچ کھوسے ہن، جیندے وچ لغاری ہن، جیندے وچ باقی اقوام ہن۔ 120 قوم ہئی، کلاسرے ہن، مگسی ہن۔ تاں او سندھ دے وچ وی اتھاں آباد ہن، اتھاں ساݙی سرائیکی پٹی وچ وی آباد ہن۔ اے سرائی تحریک، سرائی تحریک دا جیڑھا نا او سہرا جیڑھا ہے او ساݙے خاندان کوں ہے کہ ایندے اڳواݨ ساݙے خاندان دے بزرگ ہن۔ تہاݙے خاندان دے کتنے ک بزرگ ہن جیڑھے ایں دھرتی دے نال ہانڈ چکے ہن؟ ساݙے خاندان دے میاں کان فقیر لیکھی کنوں گھن کے تقریباً 13، 14 ایسے بزرگ ہن جنہاں نے تاریخ دے وچ ہک ناں پیدا کیتے اور وادی سندھ دے وچ تاریخ عہد کلہوڑا دے وچ انہاں دے ناں، مقصد کہ مشیر خاص، جرنیل اور ایں دھرتی دا حفاظت کرݨ والے، ایں دھرتی دے اتے قربان تھیوݨ والے انہاں سورماں وچ لکھیا ویندے اور او تاریخ سندھ وچ وی رقم ہن، سیٹلمنٹ رپورٹاں وچ وی انہاں دا ناں ہے۔ گزٹیئر جیڑھے ہن ڈسٹرکٹ دے، انہاں دے وچ وی انگریزاں نے انہاں دا ذکر کیتے۔ لیہ دے تمام ہسٹری دے کتاباں دے وچ انہاں دا ذکر موجود ہے۔ جی ناظرین، جݙݨ ڳالھ کیتی ویندی ہے ہسٹری دی اور ڳالھ کیتی ویندی ہے نصاب دی، تاں نصاب دے وچ ساݙے نال بڑا وݙا دھوکا کیتا ویندا ہے، خاص طور تے سرائیکی دھرتی دے نال۔ جبکہ جیڑھے سرائیکی دھرتی دے ہیروز ہن، جیڑھے سرائیکی دھرتی دے جان نثار ہن۔